que vous allez bien. جيتكم اليوم pour une toute nouvelle vidéo. قبل ما نبدا كوا que ce soit نقول لكم صحة رمضانكم وصحة فطوركم. في هاد لا فيديو تبليت juste après الفطور. Voilà donc pour celles اللي عبالكم رايحين يشوفوها le lendemain ولا كيف فهمتي. Donc في لا فيديو تاع اليوم راني راح ندير لكم un tuto make-up super, mais même pas un tuto make-up, c'est le make-up no make-up, c'est-à-dire que on va essayer de se maquiller بلا ما نبانو vraiment maquillé هذيك تاع تخرجي و تلفتي هكا نظر وكامل يشوفوك و نو. علاش خيرت هذا لو توتو؟ tout simplement parce que كاين بزاف بنات demandez-vous les d'abord après انا كانت عندي le premier jour تاع رمضان كان عندنا un rendez-vous à 11h وين j'étais obligée ما نروحش هكاك صفرا بلي سيرن et tout, j'étais obligée au moins un minimum هكا de maquillage. كنت درت لكم direct sur Instagram, donc pour celles qui me suivent pas sur Instagram نخلي لكم لتحت هكا mon Instagram تقدروا تروحوا تتبعوني, je fais des lives و je poste et tout. المهم après قلت لكم بلي فوالا genre مانيش دايره ماكياج et tout. Est-ce que ça vous dit de comme une vidéo no make-up, c'est-à-dire unique, bon pour Ramadan, mais après tout تقدروا ديروها que ça soit في النهار, ديروه في السهرات, ديروه après الصيف تاني سي ليجي حاجه خفيفه هكذا كي تروحوا للبحر بالك تاني. Et donc vous avez été très nombreuses à me demander تقولي oui ديرينا. Donc juste entre parenthèses pour celles elle va être méchante et dire ah non ça se fait pas le maquillage iftar, le maquillage haka patati patata. Pas là باش نفتي, je suis pas là باش pour dire quoi que ce soit. C'est juste que j'ai précisé l'essentiel c'est que c'est un truc discret, c'est que ما نديروش هذاك الماكياج اللي capable به نفطروا دي جون. هاي لك globalement ce que c'est. Donc نحبس الهضره لهنا parce que هضرت بزاف. On va passer directement au make-up. On y va tout de suite. Donc tout d'abord انا كنت جو سوي هادرتي لابور درت لابو ديالي بلا كريم سيتافي, دونك ما وريتها لكم باسكو ماهيش على يدي, درتها ليك قبل ما نبدا نلبس اصلا. اي en deuxième تما الحاجه الدوزيام اللي نديرها سي ديريكتومون جابليك l'écran total ديالي ولا crème écran. Donc crème écran علاش؟ tout simplement parce que en ce moment à partir de mai تبدا ميشا malgré que دوكا رانا في الشتا, mais معليش j'étais juste à dire les femmes enceintes كاين حاجه اسمها لو ماسك دو غروسيس. لو ماسك دو غروسيس سي دي تاش يخرجوا لنا من الشمس كي نكونوا enceintes tout simplement. دونك اذا وحده كانت فادير فيها attention à 50% دوكا لازم 100% لازم ما تنساوش كامل l'écran total. Donc c'est pour ça que je l'applique tous les jours juste après la crème hydratante. نخلي la peau ديالي تشرب bien هذيك la crème, ensuite نروح j'applique directement mon écran total. Juste après on va directement les cernes. Donc oui هادوما les cernes الحالات السوداء هادوما normalement يعيطوا لها بهكا. دونك انا عندي celui de Note. دونك كيما قلت لكم في هاد لا فيديو حنستعمل دي برودوي qui sont pas très chers, تما حاجات تقدروا تستعمل حاجات ماشي بزاف غاليين ونقول لكم لو بري هكا à peu près. دونك كيما هذا Note le full coverage concealer هذايا يدير ما باستينا اللي في داير dans les 50 000 je crois si je me trompe pas. ça fait عندي شحال واني نحوس عليه باسكو قلبي خلاص لي, مي بون سي با غراف. دونك انا لهنا في هاد لا فيديو مانيش راح نستعمل في هذا لو لوك بلوتو في قولها سا تروك فريمون ليجي وحاجه خفيفه. دونك مانيش راح ندير ني بيبي كريم ني فون دو تان, مي فريمون حندير لكم اكزاكتومون كيما انا ندير بور تو.
فوالا une fois que غطينا لو سيرم كان لهنا جو في با بودري اللي حبت البودر دير كيما حبت مي انا جو في با بودري دوكا اون فا باسي ديريكتومون لي سورسايل ديالنا دونك كيما راكم تشوفوا دونك بوغ سيل ا شاك فوا كايو دي كومونتير مي شكون يقولوا لي واه حوايجبك ماشي شابين حوايجبك effectivement حوايجبي ماشي شابين باسكو مضروبين ماشي باسكو انا زعما عطيتهم لقيتهم ولا نون با دو تو سي جوست باسكو عندي دي سيكاتريس منا ومنا وحده كي كان في عمري 2 ans والاخرى كي كان في عمري 10 ans فوالا جيسبر كو maintenant c'est plus clair دونك نمشطهم وانا شو فريمون اوبليجي ندير لي سورسيل ديالي دونك بور سال اللي عندهم دي سورسيل مسقمين اون فادير بلا ديكات يقدروا يخلوهم هكا يفير دونك انا لهنا جي شوازي هدايا لو تاتو تاع ايفر بيوتي حاجه برك فو فير اتونسيون ستادير كي ترفدوا لو برودوي ما ترفدوش بزاف سي يرفدوه تابوتيوه شويه في يدكم دونك تقدروا نوريلكم لو تابوت شويه ensuite باش نستعملو Voilà, on a fini les sourcils. Après, vous allez remarquer que la teinte Hadia, elle est claire. Déjà, je suis claire. علاش غلط tout simplement غلط كي كنت نخير في لي تانت غلط بانت لي هاديه كلير باسكو شوفوا كي تخلوها في يدكم au début تبان لكم فونسي ensuite dès qu'on l'applique تجي vraiment clair mais bon après j'ai pas eu le temps راح نعاود نجي واحده اخرى mais ça va ça fait l'affaire ça me dérange pas باسكو كي تقربوا ما تجيكمش بزاف هذيك لا ديماركاسيون genre comme si que اني صابغه مي سورسيل هاد لا كولور دونك j'ai pas de problème ça va ensuite راح نمشطهم بهدايا لو ماسكارا ا سورسيل تاع ايسونس باش يشدوا لي برك سي ensuite on va passer directement le teint ديالنا حاجه على حاجه تبدلنا بون مين فريمون دونك انا لهنا خيرت لو بلاش تاع لوريال هذا جلادور هذا لو بلاش باسكو جاي با يبدلكم فريمون ان ايفي ناتوريل شغل ماكمش دوك تشوفوا لا ديفيرونس تو تي جيسبر برك تبان في لا كاميرا مي او ديبي كي وليت نستعملو vous avez été très nombreuses à me dire هدى تا بونزي هدى تا اون بون مين هدى واش راكي دايره في وجهك دونك كنت هضرت لكم عليه في مي ريزو سوسيو دونك لهنايا جي با مي دو كونتورينغ شفتو ما درت والو ما درت ني كونتورينغ ني كيما قلت لكم ني فونطان ني كونتورينغ ني ريان دو تو برك ني هايلايتر دايوغ ماشي حنستعمل هايلايتر سي جوست كان حنستعمل هذايا باش نكسروا هذيك الصفوريه هذاك العيا هذاك الكولو فيه تاع رمضان جو بونس راكم تشوفوا ديجا لا ديفيرونس اوتر منا ومنا دونك لهنا كنا كملنا مع لو تان ديالنا ما حنزيد حتى حاجه في وجهي بقى لي جوست لي جو دونك لي جو راح نديرو دونك بور لي جو واش راح نديرو نعاود جابليك شويه ان تو بتي بو تقدروا ديروها كيما تقدروا ما ديروهاش كيما حبيتو mais انا جام بيان باش نكسر هذيك ça va donner un peu de peps زعما on va dire
دونك جي ستامب بيان البانسو ديالي هكا بون و نجي هكا شفي كلكو باساج هكذا فوالا. Je refais la même chose de l'autre côté. بالك ماهيش حتبان لكم bien في la caméra mais en tous les cas ça donne un très bon résultat. وما تبانوش بزاف كما قلت لكم هاد لا كولور elle est vraiment شغل elle fait vraiment naturel ماشي هذاك البلاش اللي. Ensuite, avant dernière étape, on va venir appliquer le mascara. Bon, n'importe quel mascara, pardon. Alors, le mien c'est Too Faced, le Better Than Sex. Par contre, pardon, مانيش رايحة نابليكي الماسكارا ديالي كيما مدارية vu que هذا رمضان que ce soit في النهار ولا في الليل vous faites ce que vous voulez. مانيش نقولكم obligé تستعملوه في النهار pas du tout. مانيش نقولكم ماكييو pas du tout. Comme on a, le but c'est qu'on n'attire pas. Donc alors ce que je vais faire c'est que les sourcils les cils ديالي de façon à ce que نلونهم برك. هذا مكان ما نقعدش نطلعهم كيما موالفه. دونك اللي ماشي موالفين يشوفوا لي فيديو ديالي الاخرين انا شوي جار لي كي نلحق الماسكارا نضرب دي زوغ وانا نطلع باش يطلعوا لي فريمون بيان. دونك انا لهنا سي با سكو جو شيرش. C'est bon. Donc en principe رانا كملنا. Donc ça fait vraiment naturel, ça fait pas حاجة بزاف هكا ماكيي واللي elle attire vraiment. C'est حاجة vraiment حاجة discrète pour que ça soit كيما قلت لكم pour وحدة عندها خدمة عندها soutenance عندها un rendez-vous vraiment important وين لازم تقدرش تروح هكاك سفرة. Donc on essaye vraiment نقصو on attire pas بزاف parce que voilà في رمضان le but c'est qu'on n'attire pas mal فطروش et voilà. Donc هذه هي. Alors la dernière étape ديالي c'est bien la vaseline pour les lèvres. En ce moment نعاود نولي toujours la grossesse شواربي راهم ينشفوا غراف يتشقوا لي وينشفوا لي فريمون ساشو كو قبل ما نبدا توتو درت منه ودوكا حنزيد ندير باسكو فريمون راهم ناشفين ينشفوا لي رابيدمون. دونك انا خيرت هديه ما فيها ني اودور ني غو ني والو ميم لا كولور ما يا با دو كولور. دوك تشوفوا كي نديرها تشوفوا بلي ما كاش لا كولور. دونك انا جوست نستعملها باش نرطب لي ليفر ديالي سينو يقتلوني ما سينو يتشقوا لي و سي كاتاستروف. هدايا تلقاوها يتباعوا فارماسي درت 30000 درت 30000 نورمالمون شراهولي مروان 3 نورمالمون هو اللي شراهولي قلتلو سيل تو بلي اشري لي ان تروك باسكو لي ليفر ديالي راهم رايحين يروحوا فيها ساشا هذا مخدوم في الجزائر. دونك وي اي جيم بيان جاي شغل ماكارون هكا جو با اذا كنتو تشوفوه il est trop sympa كتحطوه في الصاك ولا هاي. المهم رانا لحقنا لافات على فيديو ان شاء الله تكون عجبتكم وراكم صحة رمضانكم encore une fois. Je vous fais de gros bisous. نتلاقاو في la prochaine vidéo. Ciao ciao.